جی دوستو، سویرے دے 5:30 وڄے میں پڄ ڳیاں پنڈی پیر ودھائی اݙے دے اتے۔ اے موٹر سائیکل ہݨ میں لہیندا پیاں، ول ڄلدوں مری آلے پاسے تہاکوں سیر کروینداں۔ جی دوستو، ناشتہ کریندے پیوں، رستے دے وچ پہلا پہلا ہوٹل ہے، اے پراٹھے منگوائم تے چھولے منگوائم۔ تے ناشتہ کر تے اے سامݨے ہوٹل ہے، ہیں ہوٹل تے میں ناشتہ کریندا پیاں، ول ڄلدے پیوں مری آلے پاسے، ولا تہاکوں مری ݙکھینداں۔ اے پاٹے ودن وے سڑک دے اتے بالکل، اے ݙٹھے وے تساں؟ اے ݙیکھو، اے ودن وے، اے ٻچے ودن، اے ݙیکھو، اے سرعام ودے رہندے نے ٹھاکر، اے ݙیکھو ڈیگ لڳا ودے وے سڑک دے اتے۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میں پاندھیاں پندھ کریندا رہ وینداں، علاقے وسیب تہاکوں میں ݙکھیندا رہ وینداں۔ دوستو، میں سیت پوروں اپݨا سفر سٹارٹ کیتا ہم، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ۔ تے میں ہیں ٹائم آ ڳیا دوستو مری، اے تساں ݙیہدے پئے ہوسو۔ اللہ دی مہربانی ہے جو خیر و عافیت نال میݙا سفر جیڑھا ہے گزریے۔ تے دوستو، میں 23 کلومیٹر دی دوری دے اتے کھڑاں مری کنوں۔ اے تساں ݙیہدے پئے ہوسو، ول مری آلے پاسے ڄلدے پیوں تے تہاکوں ݙکھیندوں، مری دی خوبصورتی ݙکھیندوں۔ اے تساں ݙیہدے پئے ہوسو، اے خوبصورتی ݙیہدے پئے ہوسو مری دی۔ تے میں فرسٹ ولاگ ہے میݙا، پہلا پہلا۔ اے تساں ݙیکھو، چشمہ تلے وہندا پئے، اے پاݨی آندا پئے، شور جیڑھا اے پاݨی دا ہے۔ تے میݙا فرسٹ ولاگ ہے، میں اپݨے سفر دا آغاز شروع کر ݙتے۔ انشاءاللہ ول ایاں محبتاں ݙیسو جیاں محبتاں ݙیندے وے۔ میں ہیں ٹائم سڑک دے اتے کھڑاں، 22 کلومیٹر پچھی تے کھڑاں، ول ڄلدوں اݙوں۔ جی دوستو، میں اپݨے سفر دا آغاز شروع کر ݙتے مری آلے پاسے۔ اے پہلا پہلا تہاکوں نظارہ ݙکھاواں، پہلا پہلا تہاکوں نظارہ ݙکھاواں۔ اے پاٹا ٻیٹھے وے سڑک دے اتے، اے ودے وے، اے سامݨے، اے آ ڳئے وے۔ اے پہلا پہلا پاٹا، پہلا پہلا نظارہ۔ اے ݙیہدے پئے ہو تساں۔ ایہو جے کئی خوبصورت نظارے ملسن ساکوں دڳے دے وچ۔ تے بقایا دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، میݙے یوٹیوب چینل کوں وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو۔ میں اپݨا پندھ دا آغاز شروع کر ݙتے۔ دوستو، سویرے the time ہے، ساکوں 5:30 وڄے گݙی چھوڑ ݙتا۔ 63 کلومیٹر دا سفر ہا اڳی تے مری دا۔ تے میں جیڑھا نا، ہݨ 23 کلومیٹر بچئی ودوں۔ مری آلے پاسے ویندے پیوں، 23 کلومیٹر سفر بقایا رہ ڳئے۔ تے تساں خوبصورت نظارے ݙیہدے پئے، پاٹا ودا ہا سڑک دے اتے، سرعام اے ودے رہندن دوستو۔ تے 5:30 وڄے ساکوں سٹیا ہوں۔ تے اساں ہݨ تقریباً کوئی ناشتہ ماشتہ کریندے، 7 تھی ڳئے۔ ہک ہوٹل ہے پہلے پہلے، اتھوں اساں ول ناشتہ کیتے سے۔ تے ول اپݨے سفر آلے پاسے اپݨا سٹارٹ کر ݙتے سفر دوستو۔ بہت ہی خوبصورتی دا حامل ہے۔ میں اپݨا وسیب ݙکھیندا رہ ڳیا۔ تے وسیب توں بعد میں جیئں تہاݙے نال وعدہ کیتا ہم، اے موڑاں ݙیہدے پئے ہوسو تساں، ٻہوں ہی خوبصورت، تے ایئں آہستہ آہستہ ایئں اچاڑی ودھدی ہے ویندی ہے، ودھدی ہے ویندی۔ اے ݙیہدے پئے ہوسو گول گول اچاڑیاں ݙیکھو، تہاݙی خیر۔ اے پاٹے ودن وے سڑک دے اتے بالکل۔ اے ݙٹھے وے تساں؟ اے ݙیکھو، اے ودن وے۔ اے ٻچے ودن۔ اے ݙیکھو، اے سرعام ودے رہندے نے ٹھاکر۔ اے ݙیکھو، ڈیگ لڳا ودے وے سڑک دے اتے۔ تاڑی ٻیٹھن، اے کھاوݨ واسطے ڈھڳ ہن، ہک نہیں۔ اے ݙیہدے پئے ہو تو اے کھاوݨ واسطے آندے نے، انہیں کوں کیلے شیلے سٹیندے نے، ٻچے ودن ہن ایندے۔ اے ہک نہیں، ڈھڳ ہن وے۔ اے لائن دے اتے اتھاں کر یکا رہ ویندے نے، انہیں کوں کیلے شیلے سٹیندے نے تے اے کیلے شیلے کھاندے رہ ویندے نے۔ تے اے ہݨ ساکوں اے رستے دے وچ اے خوبصورت مناظر ملسن تے اے پاٹے جیڑھے نا اے فٹ بیری دے اتے اے ٻیٹھے ہوئے ملسن ساکوں۔ اے ݙٹھے وے چڑھیے ودن اتھاں کر۔ ٻہوں ہی خوبصورت مناظر ہن، جیڑھے میݙے اکھیں دے سامݨے آندے پئن۔ تے انشاءاللہ دوستو، اڳی تے وی ڄل تے ول میݙا سفر جیڑھا سکردو تک ہوسے۔ میرے سفر واسطے خیر و عافیت واسطے دعا منگسو تے خیر خوشی نال اللہ پاک میکوں گھن ونڄے۔ ٻہوں ہی پیارے مناظر ملدے پئن جیڑھے تساں ݙیہدے پیو۔ میں فرسٹ ٹائم آیا، میں تہاکوں نال وعدہ کیتا ہم تہاݙے نال جو بھئی انشاءاللہ میں تہاکوں جیویں تہاݙیاں محبتاں ہن، تساں میکوں محبتاں ݙیندے وے، میں پورا پاکستان تہاکوں ݙکھیساں، اے میݙا وعدہ تھی ڳیا۔ اے رستے دے وچ ٻہݨ دے پوائنٹ ہوندن جو بندہ سہی کڈھ گھنے۔ ٻہوں ہی خوبصورت مناظر ہن، ہریالی ہے، سڑک صاف ستھری ہے، بالکل اوکے دی رپورٹ ہے سڑک دی۔ سڑک دا کوئی وی مسئلہ کائنی ہو جا، بالکل صاف ستھری خوبصورت سڑک ہے، روڈ ہے۔ ہارڈوکس دا ہک ایہو پوائنٹ ہے اتھاں کر، اے اتھے وے تساں سی کوہالہ 55 کلومیٹر، نتھیا گلی 53 کلومیٹر تے مری 23 کلومیٹر۔ دوستو، تساں ݙیہدے پئے ہوسو، کوہالہ 55 کلومیٹر، نتھیا گلی 53 کلومیٹر تے مری جیڑھا 23 کلومیٹر، جیویں تہاکوں ݙسیاں۔ تے آپاں ول مریندے پیوں سٹ اڳی تے۔ تے ہک گݙی اچ جیویں تساں کوں آکھیا ہم جو میں ایندے رنگ کروا چھوڑیا ہم، تے پٹرول تھوڑا کھلیا کھڑے، جیندی وجہ کنوں تھوڑا جیہا گݙی ساکوں ڈسٹرب کریندی پئی ہے۔ خاص کائنی کریندی پئی ہے، تھوڑا تھوڑا مسئلہ آندا پئے۔ ایندا پٹرول تھوڑا جیہا کھلواوݨے۔ پٹرول رکھ چھوڑیے تھوڑا ساݙی بچت واسطے، لیکن مسنگ کریندی ہے تھوڑی جیہی۔